السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الحمد لله والصلاة والسلام على أشرف الخلق سيدنا محمد صلى الله عليه وسلم. ولا ليال أدرت وقسون هاي إن وقت وكل لي هاي قضي قيلول الأدي لها لكن وبرارجين كلمة يروي يعني إنه كبرارجيو وأنا قضبيا إلى يلا بي إلا يسدح قضب هدو إلهي يراهدو إن إلهي خير إن وقم ديقو ومركو هوري كلمة دوقو الرئيسة وفتبينو فتبينو هبسادا سوماليدو دو حيتر هدا هبسيو هل بالاسستا هشونا ووحا نوقو قاليسا أي أهانجرتي مركسي وحلو هبسادو وحلقادان يا وحل ويان رسول الله صلى الله عليه وسلم علي إسر الله رضي الله عنه وارضاه واجي خيبر وحريني وقو يري مانتا سيفت ويديقيسا ayaa wuxuu yiri maye sida hadhiine in halnin ilaahay kugu soo hanuuniyo oo uu san dhimaanin gaalada in la laayo ma aha in daacwada la gaarsiiyo way halnin in lagu soo hanuuniyo oo ilaahay darta loo u soo hanuuniyo ayaa waxay kaaga khayr badan shan halaataas kaaga khayr badan anaga carab aanahay xoolaha aad noogu weyn waa adduunka oo dhan iyo wax ka khayr badan way marka allah idan barakeeyo qodobka ugu horeeya waa fatabayanu ila biryan caado waxaan noo noqotay inaynaan waxba hubsanin social media waxaan inta lagu soo qoro alla ma maqasheen alla la leeyahay oo umadiyo dhan lagu kala geynayo la isku dilayo la isku colaadinayo qodobka labaad waa sheekh allah barakeeyo hadda kelmadii yareed ee uu inoo taabtay oo ah xagga nadaafadda magaalada gaarisa waxaan rabnaa inay nadiif noqotaan doonaynaa nadaafadda waa min aliimaan iyo qodobka ugu dambeeya aanu ku dheeraan doonin oo ah cafi walaalka maadaama bishan ay tahay bishii acmaashi ilaahay loo koryeelayay ilaahay waxaan ka baryayaa carabkayga sida sawaabka ah ee runtii raalli gelisa isaga in uu iga yeelo khaalisan liwajhiyana kelmadeeda inuu ka yeelo walaalayaal hore usii galo mawduucayga fatabayanuu allah ina dhahaya idaylkeen yaa ayuha aladiina aamanuu in jaa'akum faasiqun binaba'in fatabayanuu an tusiibuu qawman bijahaalatin fatusbixuu calaa maa facaltum naadimiin dadka alli inabi rumeeyow ilaahay inagu inala hadlayaa ilaahay la hadli mayo waan ku celceliyaa mar walba inkastoo laygu qabsado qur'aankan innagu inugu soo degay dadka dhintay kuma uunan soo degin qur'aankan aayaddu hadday waagii ay noolaayeen abaabakar cumar cuhmaan cali abu hurayr dadkii saxaabada ahaa ridwaanullaahi calayhim hadduu la hadli jiray ilaahay ku soo dejiyey reer madiina maanta waa reer gaarisa masjidkan ibnu qayim ayuu ilaahay la hadlayaa wallaahi inagu inala hadlayaa cidda uu u jeedinayo hadalka uu leeyahay dadka alli ii nabi rumeeyow mu'miniintaay waa innaga reer gaarisa gaara khaas ahaan intani maqlaysa inta meediyaha iga maqlaysa oo iga arkaysa innagu inala hadlayaa sidaa aan u garanno wuxuu leeyahay in jaa'akum faasiqun binaba'in hadduu nin faasiq ah faasid mufsid ah wax fasahaadinaya haddii uu war idinla yimaado ama war uu idiin soo qoro ama waxuun uu idiin soo gaarsiiyo mu'miniin yahay hubsada lama dhihin munaafiqiin yahay hubsada lama dhihin mu'miniin yahay warka ninka uu wado hubsada maxaa yeelay idinka waad culus tihiin dad fudud maahidiin dad waxbartay baa tihiin daduu ilaahay caqli ku cusleeyey baa tihiin daduu ilaahay iimaan iyo xikmad ku cusleeyey baa tihiin nin faasiqo fudud faasiqa iyo munaafiqiinta iyo gaaladu waa isku baab waa xuug caaro ilaahay agtii wasan ma laha yaa wasan leh yaa culays leh waa mu'miniintu alli la hadlayo ilaahay xuug caaro wax u sheegi maayo la hadli maayo innaga culayska leh mu'miniintiinaan reer gaarisa culayska leh ayuu la hadlayaa waa mu'miniin culayska weliba ilaahay uu ku tilmaamay ay qabaan toddobada sami iyo toddobada dhul iyo inta buura ah eeg inta u dhaxaysa soo shay culus ma aha waxaa ka culus dhiiggiina midkiin yaa dhiiggiibaa ilaahay agtii kala culus ilaahay baa idin cusleeyey bal idinka sharaf iyo karaamo badiyey kacbada aynu u tukannee madow dhagaxa madow iyo kacbada qudheeda
دد علوس باتهين يعني إذن فضودي سنين منافقين إيو فاسقين يعني إذن فضودي سنين وإنو قد إحجران هدي أي ور إنو كينان وحصو قران يوتيوب سوشيال ميديا أي نصو مران هبسادة أيا ليري ها فتبينو هبسادة محا الله هبسانة يا نحايا لي منافقة إيه فاسقة إيه شيادين تا شقادة ومحاي وشقادة كلية أي الدون كان أجوغان إن أي كعيان مقالة إن أي هدي أمان جرو إن أي علات كعيان هدي نبذي جرتوه إن دكا ليسكو ديرو جعيل هدو جرو رهي إن أي أبوران إيهو شقادة وإن أي قايلية دو العلاد يدو ووري يدو أمانكو هلابو يا انتا واشقادو دو واشقادو يوجوغان إننا مركو حالينا ليا هاي ورهب سادا أن تصيبوا قوما بجهالة وركي إذين كينين وانتا سوآت أمد انتا كلكر نعذان يا أمدي مركا أي ماركتا أي ماشي نعيبي كرهي علادي كالتك إني دالتو او هدو فتصبحوا على ما فعلتم نادمين هبسين لأنت وركا فاسقا وحي آت كسا ميسين هدو واتكشا ليسان الله ورساس أمانا ملينين الله ورولالك محادوغا قوضي شن سنة هذا نقول هذا لينين وسيدا إسيدا سوئيري وحاسو إيوسمي او قارما والإيسو شيقي ها سيدا سوئيري سيدا سوئيدهي ورسيدا سوئيدهي انتين كوكا لقوني إلهي ما قال ها إنما المؤمنون محالير إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون وروا ولا لمؤمنينتم وكو لحد لي أوليه فتبينوه بسد ما أنت مقال هذا وروا وين أيا كجر وادوا ذي أكسونتي أنا إنجريسك ما أقان لكن لغة إنجريسك اللغة صغري قد متعلمين اللغة أي دين أتهي دين يا سوشيال ميديا دكان اي كقرابتان يوتيوب يدي بيججكا دكان مو فرن بين نقدين دد بانا واخ كلا قبانين غريوهودا جوغا ماركاي سو كعامبا قورال بلاابايا ورمانت حقي كشيدانتahay مانت حقي كشيدانتahay سين واخ اسوغ درنا انتين كهيلينا فيوس بدن ايو تيك بدن اي تاوشا بدن اي شيغارين بدن حقين كهيلينا الا بيججكود يوتيوب يودا غالي كو خيرين يهين وها واي لعاغي دول سارين حيسين بي اوغولادين وحي ربان ان اي اسبوعي ب 400 دولار بشي ب 100 دولار ان اي هلان لكن على حساب من يي كغه هليان ان اي امه الله نعبي كراهيه دخدغان إني أمد إلهي دقن إي أمان درر أمانك كنول إني أمان درر إحديغان لابو ود جرتا إني كالجيان لابو آنا إسقبين إني إسكو داران لو كو إسقب إني كالفران لابو إسودو إني كالفوغيان لابو عذاود شواي سو كالفوغيان يعني وحيوش قينيان سي إلهي كعريسية أي وش قينيان مرك إلهي وحيوين ليهي intiin oo dhan magaalada ka kala timaadeen maanta guriyaha magaalada daafaha magaalada dhanbaad ku kala laabaneysa warkana waa aan idii sheegi doona ayaan rabaa inaad gudbisaan meedhiyahan waan kala hadlayaa ereygan waxaan u jeedinayaa waa idinka iyo reer facebook reer social media ayaan u jeedinayaa aniga waliba ogsoon waan qaylinayaa qaylideyda inaanu meel dheer gaareynin laakiin ka faasiqa social media ha fadhiya quud ka haaraanta ka raadsanaya waa inta yare uu qorayo oo uu ka dhahayo sheegare markiiba ibliiskii shayaadintu way naga badan tahay soomaaha daafaha adduunka kala gaarsiinayaan laakiin way xaq loo qaadi laayahay runt warka runta maxaa loo qaadi laayahay maxaa guryaha loo gaarsiin laayahay هدو حق يمادو باطل كوا بربريا سو إلهي مدهن إن الباطل كان زهوقا ها آوي دتك حق قاضي لها دتك ورك رنتا قاضي لها دتك وحي صلاح لها مصلحين تي آوي محي نوغو يرادين محي نوغا بطين دتك فاسقين تا دتك مفسدين تا تاذا كلا وينو أرقنا إني بذيهين وينو أرقنا وويلا شيني
إنك أدلي إنك إن لدشين وأصحابتين وجاركيني وأنو أرقنا إني نفس هذا هذا الدلميان إنك إن الدلميان أمد إلهي الدلميان إلهو دي الدلميان بحر هالي أغنو قني ويلكاغو عذاب قليا عرب كيسو كو قليا محاضو قامو سنتهي محاضو قامو سنتهي جاركينو عذاب قليا أهل كيني قرابة دين صلما دين قو أنفسكم وأهليكم نارا صلما دين يقول لحظ ليا إلهي ما أبا بكر بو لحظ ليا نبكين تاويان آيود البحالين أبا بكر بي كدقتي عمر بي كدقتي علينا أبو هريري كدقتي رير مدينة كدقتي وركماني دقنين النقين كدقتي الله دها يلي ينذر من كان حيا قرآن كوحالوسو دجي انت نول إنو وديقو انت صحابة رضوان الله عليه مركين ولايين بوديجي ويكو جنة تجين لكن ويكو إصلاحيين ويكو جدبيين دعوتي وين السوق جارسيين إنك واي مانت إنك وينو ديجي إنك على إلهي إنك وين الله هذلا يا ومؤمنين تين ومر الله هذلا هذلا يا أيها الذين آمنوا قو أنفسكم وأهليكم نارا نفف يا الكينا يا أهل كينا رحم كينا وإلمهني أوبت كينية كبد بادي عذاب عذاب أي كوك قليان عرب يضوضا عرب كنت وقبتو حبيبك ليه صلى الله عليه وسلم كف عليك هذا وركن اسك إلالية وركن اسك إلالية وليه معاذ بن جبل رضي الله عنه موحى نلوق بنيا وحيا بها كوها ظل أردن يا الله ينقبنا يا مركز ولي يا هو يذاك ويدي ما وحك على دتك عذابك وجه وجه وقرض أنا أهين وح عرب يضاد وجويان وحك على عذابك كل الناس يغدو فبائع نفسه فمعتقها أو موبقها قفل بوك الله يا صلاة الصبح مركز أواج بري ولا ولك الله يا بمعنى قال إن كبا بالله بنيا قول يا الجوجة دارتي لكن قال إنك ملائكة إنت هروات جيفتي وحلوه مقورينين لكن قال إنك بائمك بالله بانايا فبا وكل والك الله يا مركب حسابتي واسعتها قال إنك وصعتها باتك واللبو أك مركب سوق الله تقوف بائع نفسه نفس الديسي وبيعجين آيا مركب لبوايا إناد هلاكت النفس الدادة إما إناد حريسي النفس الدادة إن ما أنت دسوا إسلاحي سيد وناكس بتد أفي أدن إلى لسيد صلاة إلهي طاعدي سفي عن حلالة أدو قودتد والحرين سان أفسد هذا حدي أنت عكسي أسمي سيد نواد حلاقي سان أفسد هذا أنت ميزان بالي نسيي فتبينوا ورهب سدى اللي يرهب سدى ما قال هذا أن واحد دي قاري سارا أيها وحالي يرهب الشيخ كنياوي ها ورما ما ما كلن كي وباغضي ميا اللي ذين هنجبي ميا اللي ذين حري قاري كلمة دافيريا محاد عيبان إلي محالي بالغول الصوحر وهم ميا بقول لهم ماشا وحكو قرن فيري بسوا حاوكو قرن به وحال عينا يا قفر نركة مقالة استر علي ايا وحوال لي علي فلان علي وحاس وحانا قبن كريم ايا وحو لا سو حدلي شيخ كنياوي او اولي هي هي اسكو تيغينا ميشاس ايدا اه ميشانو ايدين قرشين اديدن كو قبنين هلكا كو قبنينا هدي كلا حبس بد جليسان والذين هجبي حال يرولي بقولال اسكرا ميشي لدغي يا يعني نينكي بركو وخي فيديي اك فتنت سيده وبدنت هي بد كلا كا قاتو وركي رن امليغي أن تصيبوا قوما بجهالة ها قام كروا وحبك ورقوين باوركي رنو مليئي ويقاذن واين فتبينوا وركي واهب سنواين لما آمن السوشيال ميديا مركز صاحي ليهن أوه لنك كليك سوجيه دائيا ذنا ولنك دعالي والله روح مدح ذنا ولو روحوا إلى شنيا أهل كيني ريحم كنيا إذن كادلي دعالي إذن كعلي بنو دلي وويلشيني وجاركيني ومدحديني إذن كادورتي وادتكال ليه هالي إصلاحيو وحانكو فرسانينا ددعي السوقين ميديا كجرة قود حاران الرادين يا كو عياريا مقعودي كو عياريا وحقبتو دي كو عياريا
وأوكال مينينا أنجنا ولا تعاونوا على الإثم والعدوان سو إلهي مدين يقول لحظ ليا إنكو إن لحظ ليا ويلشين يقول عيارة يلا يسكن دريو شياطين يسكن دري سنفير سنين آوي إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم آوي ورلبا حد يستقالا والاستقالي كرا والاسقفي كرا لكن محال الرواء آوي عقاشي آوي سو ما هين لدحد حاذيو سو لي رسولكم مدين أنصر أخاك ظالما أو مظلوما إك قاعدة ونكثر أقرقر ولالكا أقرقر إك ولالكا دو عالميان ولالكا إن أهين مدن عالميان ولالكا إن أهين وريشا قيون ولالكا أهين سو ولالكا إنو مسلمين ولالكا إنو صوماليا ولالكا إنو دليا قرابي حكتا صوماها معالا الرواب حد يا إستقاء أقرقر بالوغير أقرقر هذو ذالين يهينو وقرقار ورسدا حق معها سدا مفعنا ولالك سدانها ولا حضلين وريهو بسدا ورك اللي ذي كينا يو إنا أدنى هذان سو معها هذو مظلوم يهينو وقرقار وحق يسو ودعي قرب استاق سو معها لابدو إلا قرب استاق وان كان لكن ذلم يسنو قرب تاق معها لكن إنك هيك سوشيال ميديا يعني ظلم يقوضي عدا أيينو كو قرب استاق ني إلهي رالك معها والله إنانو رالك أهين مركا warkii baarun loo maleeyay ciidama la keenay wadaadada waa la baacsanaaya qofka la soo hadlay la sheegayo waa aniga waligaa ma arkin runtii inaan meediga ka arko maahan waligaa lama kulmin mudane cali ilama uuna soo hadlin ana lama aanan hadlin soo warku waa been soomaaha warkan lama qaadayay tii wiilka la qaadaya beechkaas warka soo qoray runtii ma rabo inaan ku fadeexay inkastoo lagu ogyahay لكن هدي وحكة لآت قرطان إن لسككين قبتوها والله مقعين أنكو دواقيا والله أنكو دارتين مقعين أنكو دواقيا والله بقولال كن أو آد هنت إلى سعوتي داوتي جرتا والله وان بيشكين والله وان شيئيا بيشك مقعيسا شيئيا دبدن بين اسكرايبي وحس ومهي ليسان إلهي وقبق ومدان قوار باوركي رن وماليسي أو دنعا كاليك سعوتا markaas iyadana waxay qoreysaa wax waxa lidku ah iyadana war kale qorto ay leedahay culimadii ba ducaale la soo hadlay oo u digay in ay aaga ku dhawaadaan magaalada hadaanay ka bixinna in la xir doono dulmiga siiri ilaahay baa ku dhaariyay dad baa wixii intay marka akhristaanay gudbinayaan oo ay fidinayaan war soo moogid rasuulku in uu yiri صلى حبيبكاغ صلى الله عليه وسلم صحابتي الله هدلايا انو بدبادي دونايا ما يدين ورما ما يدين شيغا اكبر الكبائر ذنبي الهي لغا قال ذنبي ذا وين وين حين ها نو شيك رسول الله وحير الاشراك بالله اله اله للو ذاجيه والعاق الوالدين لبض والد او بقول كيف بقول نولو شاد حوغا حولها وهلكاغ لسيي oo lagu yiri jannadooda jannadaadana iyagaa hayee ka ducayso oo agtooda ku jihaad u adeeg lagu yiri xaqii labaad weeyaan waa xaqa koowaad oo allah xaqa labaad oo waalidka maxaa lagu xijiyey garabga dhinac dhinac buu u jiifay sallallahu calayhi wasalam si uu u muujiyo arrinka saddexaad in uu weyn yahay ummadduna aanay ku baraarugsan inuu soo fariisanayaa si muuqaalu rabaa inuu noo tuso sallallahu calayhi wasalam markaasuu leeyahay alaa wa qawlu zuur ألا وشهادة الزور وكل علينا يا وإليه ليته سكت إله الله مؤامص بحلو قيل سينيا أجي لا يبان كم دارية وحيري قول الزور كوا وحجر جريا وررك أموريا أنت أفريستان حوج حول يحمنه ذي قالها أنت وقت جليان ده هي حقيقة شذن تهي سين وحي الله لا شقايا شياطين تا ما انت نورك غلوعينيا كوا راع راعيا عيبها انسانك يا خاجي جففك انسانك راع راعيا دونيا اني امد عيبيان اني ودنك كعيان قلقلن مقالدا روحان دك قحيان اك الا وقول الزور وهذا الكابين ابوركا يو وشهادة الزور كوا انتي دقيستان دول كوضة فنية بانتن سوغية او شيخ غريني وامر خاتبين عليه ويان ها وحل يري وسام وقدنا يا
waxaa la yiri soomaad dadku si gaarsiinay war soomaagi ka qowl qowl zuur ka sameeynaa wax qalqalloocinaya wuxuu ku dhaqmayo waa akbarul kabaair waa wax cadaab haduu sida ku dhinta toos u geynaya burburinaya acmaashiisii oo dhan waxaad walaalka ugu kaalmaysay yaa dembi ilaahay inuu ka fogaado cadaab baad ugu kaalmaynay iisha gareeb uu ku leeyahay gaarsii dadka ayuu ku leeyahay gaarsii macnaheedu waa maxay igaarsii acmaashayda cadaabkiiba igelin la'dahay jahannamo igee igaarsii adiguna waad ugu degdegtay waad gaarsiisay labadiinuba haddaad dhimataan wallaahi rasuulku been sheegi mayee cadaab baad gelaysaa war cadaab haysugu kaalmaynina dembina haysugu kaalmaynina la yidhi arrinku waa weeyahay waa halis warka runtiisa waa kana qaata cidna la soo hadashay malaha dhulku waa nabad cirku waa nabad wiilashan waa walaalaheen waan isgafi karaa oo inay isgafeen waad wada ogsoon tihiin idaacadaha xoogaha in warar loo kala qaaday laakiin wararkaa in lagu kala taga ma aha innagana runtii haddaan culimanahay ma aamusayno qof walba gurigiisaan ugu tegaynaa innagoo dabaqayna aayadda ilaahay fa aslixuu bayna akhawaykum waana waajib idin saaran reer gaarisa labaduba waa reer gaarisa waa wiilashiina yaan shayaadiin idinka faa'idaysana wiilashiina yaanan isku dirin ma aha wiilashan wiilal fudfudud ma aha cali iyo ducaale ma fududa ma aha laba wiiloo shaaricaasoo hadday isgafaan la kala dhicinayo oo arrinkoodu meesha ku ekaanayo arrimahoodu waxay ku xiran yihiin nolosha reer gaarisa oo dhan reer noodistan oo dhan ay ku xiran yihiin yaanay idinla fududaanin arrinka inuu meesha gaara ma ahayn ma ahayn nimanku waa nagu culus yihiin runtii waa nagu culus yihiin inaan u degdegnay ahayd oday dhaqameedyadu waa joogaan waa idinka inaad u degdegtaan aadaan meesha guryahooda u tagtaan lidima soo cayriyeen aad gacmahooda qabataan ilaahay ka baqaa dhahdaa maxaa isku haysataan oo waxaan waxba ah haddii la soo fariisiyo waxaana waxba ahayn weeya khayr ninkana khayr buu samaynayaa ninkana khayr khayrkan maxaa la yidhi watacaawanuha cala albiri wataqwa war waa laisu garab qabsadaa khayrka waa laisu kaalmaystaa khayrka qof keligii wax qaban kara male far keliya fool ma dhaqduul ee ay soomaalidu tiraahda marka in qalbi keliya lagu wada shaqeeyaa wanaagsan maan qofkii keli noqdaa cadaabku ku keli noqonayaa baa la yidhi maxaa weeyeelay ibliis baa keligii ah yadullaahi maca aljamaaca waqtigu waa adag yahay dhulku waa abaar culays iyo ammaano fara badan baa la qaaday mas-uuliyiin ilaahay wayna weydiinayaa tan allah dhahaya war iskaalmaysta walaa tanaazacuu fatafshaluu watadhaba riixukum eeg haddoo haiskhilaafina yaa lala hadlayaa innaga yaa kalolade madaxdeenna diintu waa naseexo ha iskhilaafina maxaa yeelay khilaafku waa xun yahay weliba markay madax sii noqoto mas-uuliyiin sii noqoto khalad waxaa ah in lala kala safto xaaraan waay ma la ogola maxaa la yidhi haddii laba qolo iskhilaafto hee ha la heshiisiiyo eeg wasulxu khayr warwa maslaxaddu waa wanaagsan tahay cirtii dhulkaa nabad waa horumar waa cizi waa sharaf ha iskhilaafina fatafshaluu waad fashilmaysaa ilaahay hortii baad ku fashilmaysaa maanta innagoo dhan baa wada fashilan culimmada ugu horraysa wax fashilan oo dadkii heshiisiinla oday dhaqameedyaa ku xiga cuqaalaa ku xigta dad waxbartaa ku xiga madaxdaa ku xigta idaelkeen waynu fashilannahay waa maxay dadka shacabkaa la rabay inaa heshiisiinna inaa horu dhigno maanta waa federaal baa la noqday maxaa marka loo baahnaa madaxdeenna ugu horraysaa la rabay inay heshiiso aan aragno iyagoo isjecel haansheeg gacmaha ishaysta isdhunkanaya wada hadlaya hadalkoodu hal yahay fiiradoodii maqalkoodu hal yahay aragtidoodu hal tahay qalbigoodu hal yahay ummaddana hal bay noqon lahayd ha laakiin marka la isgafaba in ummaddii isgafto war labadan ha isgafaano waxba isku gafeera idinku maxaa isku gafteen labadii xali wada seexanaysay wada qoslaysay waanta way isu xanaaqsanyihiin maxaa dhacay koraa layska gafay war kor haddii layska gafayna waa lala kala saftay war yaa baneeyey yaa jideeyey ibliis baa sharcigaa jideeyey
هذه حق كورليس كجفو وحال الربيعين لو تورس لا ما هي مركب فتفشلوا واتفشل ميسان واسعين ميسان وحباي سقر غريسان إبليس فاسقين بعد كف فايدسنا وكلت جيسان إيك حكم أركينا بحاجة حداس خلاف كان وتشيل ميسان أركينا نفك حولها بتعبير في عن في الصلاة نفك حولها مركو لنتو أرك ووحى وقدم بيا حولها كطير إن جوا لي نوسه المري مركور دقرتا بحيسة نفطا بحيسة دقرتا بحيس دعانكا بحية مقاركا بحية هلبها بحية لفها بح إيه أنت بروسس وبلوين أرك ووحى وقدم بيا نفك كطجا ده ماشي ما كيسوق هذا ميسان ووحى كل نتي أيال ليه أركا أقدم به إلهي أركي ينوسه المري هذا فشلنتان إن ير أبا بي ميسان مركي بأركينا بحية ما أنت ميان أركي النبحن ما لو بصوا ما لهم كنا قلنا ما أنت عيبتينا تعالى ها لبوا ذي هشيس ملك إذن كأيهر فنيا ما أنت إلهي سفك توسية قربها إسكوها يقلبي جين واللبو قلبي جين اللبو الروح ويرتها إلا من رحم قلبي جودو هليه ويريه ما مشي ولا كل جيدا حق ما كله تجا قبيل لو كل فريسنايا رسولك نولية هاي دعوها فإنها منتنة ووح قرمون كتغا محايا لي إذا كان هل قبيل أيين النهي هذه مقاعية يرير آن سبحنين أو ررر والتعارفوا إلهي با نوبيحي من متكك لك مقيم بدنا وإن لسكوا قنصدوا أقنصي قاسنا وحاكنا لنا يرحن وحلي يرهدوا معايا لقبيلكم على ليه تعلموا من أنسابكم ما تصلون به أرحامكم المهنة كبرة وإذنك كبرت قبائل كين إريرينا انت آد ريحم كين كحرير نيسان ايك وحرير معايا للجنة دينا قبيل إنام برنا وعن ريحم كبرنا وعن كحرير الجنة دينا لا يدخل الجنة قاطع رحم جنة مقالية ننك ريحم كان سيالوغو برنا وإنا قبيل برنا قبيل كمرك واجباتي حقوق با كدالا نيسا لكن محال الروا قبيال الدين لغا فوقاده ايال الدون ايا سيلوغا فوقان ايا افر ايوليه الرسول صلى الله عليه وسلم اربع في امتي من امر الجاهلية لا يتركونهن افر امد ايضو ايمانتو كردق انتو ولبر هرقار سيخاس عن اي كردق مان مانتا وارمه جاهلية واجي اسلام كوانو سودقين الى هيكادين جهلي اللو جيري ابليس كو جيدي جاهلينتي او اي كردق مجرين تاسا الدين او اهي مانتا يوحي جاهلي اللو كردق مجرين أمد دايدا يضو سنن القرآن كي يقول دحيال أخرنا يانو علمية وسجر عقال أي إيمان تكون أقنايا ومحي لوك ماذا الفخر في الأحساب والطعن في الأنساب وإن قبيل كان الغفان أنو أنغو هيركا ورأنغو أنغو إيو والطعن في الأنساب كان كالنا إنا الدرتد كاقي بات كسر ريسيني كي كالي سولم الدين تايدا والله ينود ديني وانك جاهلية أبي دعوة الجاهلية وأنا بين أظهركم بولي حبيب صلى الله عليه وسلم ورما ما انت دعوة الجاهلية ويحي الجاهلين تكون نغمائيين إسلام ككور بيض ما انت كن نغميسان يه مركو كيرير أنصار وير يا للأنصار مشوا مدينة كيرير مهاجر وير يا للمهاجرين اللي صحبر وعدين انت وحير لسكو خلافي إبليس كيبا الشدي تكي وهش يسمو وين مركز على الصحابة الوعدي رسولك يا أبا بكر أيا صادح قلي ها هيا بنا نصلح بينهم عن صو إصلاحنا إن كان مركز يوي مادين أبي دعوة الجاهلية مهاجرين أنصاري بمعنى غير قارسو أبي دعوة الجاهلية وأنا بين أظهركم موح الجاهلية ما أنت كنا قميسان أنا نحدي نجوا كتاب فيو يال سنة يو تال علماء يو ذي نحدي جوا ميا ما أنت لسحب روعنا يا أو ردت إلى لك لصفنا يا دعوها فإنها منتنة ووحقر ما يكتغ مركو ولا ليال يعني نقاس إنو كنا يرينينا ولا لها أنصر أخاك أن دقن قلنا ولا لك أقر قار ظالما أو مظلوما ظالم هدوية هنا قبو كجوغنة مظلوم هدوية قرب استاك عزي هنا تاسو كجرا شرف هنا تاسو كجرا إنا وذجرنا قلبي يدي يسوسي فينو هل كليا نقول قعمها إسقبسنا إلهي ونعاونا يا ومضوه لنا نتصالو نقولنا ونهور مرينا والله أدون كلمة آخرا جندي وذقلينا كو مركة وحجرة هبيرتي ملاها أنا لا إلى مصر أحد لين عد لا صار هذا الشيء ملأ دتك وويل الشيء لي كليه وحيو بهين إن نحقلنا
وإنها نحقلنا والدين تواود الجوجان قرابتي حتى تواود الجوجتا إن جو دنا وذا حتى أن نحقله أن ما رتاي وحيابها ميديها يعني نقف إذا سن فاسقين ومرجفين كون وكوي واجي رسولك ويجرين هاو مالينين ميديه إنه هذا بلودين مدينة كبلودين منافقين وعرأسه جودن وحاء عبد الله ابن أبي ابن سلول أحد واتجرنا إنسان جهادك خلاف يرمرك أود على قف إذاستي ولقد خلافك فإذاستان خلافك يا رأي كنتم كروح أصار الرسول كبرت أحد صلى الله عليه وسلم هالسود دجن أويري مرك أي خلافين أو أي أم لايان إن لقول استو دجال كنا ماذي مرك السود دجن وكف إذاستان يا markii ba xogaha rasuulka la dhaawacaya oo maartay khilaafka darti la dhaawacaya ilig laga jibinaya oo markaas la yiri Allah wuu dhintay ya dhintay Mus'ab ibn Umayr oo rasuulku weekaas radiyallahu anhu warada markaas magaaladii la galiyay markaas qaarkii dadkii runay umaleeyeen saafiyay dhigan kuwa kale soo socday ciidana way noqdeen magaaladii dhan ba ruuxantay ila waa la sugayay xabiibka sallallahu alayhi wasallam laakiin warkii ay ibliiska siduu fidiyay wuu dhintay waa la jabiyay oo waa magaalada lagu soo socdaa waa intee 10 kun oo ku soo socota balaaya la fidiyay run baa loo malee intee murug la geliyay qalbiyadii mu'mininta waa ku dhahay la illam yantahi almunafiquna walladheena fi qulubihim marad walmurjifuna fil madinati lanughriyannaka bihim ha adan kugu direena magaaladana ma joogaayaan ملعونين أينما ثقفوا أخذوا وقتلوا تقتيلا وملعونين بل يركوا قلب يدو جهريهين ورارك بانتا مقال لدو كرغاية كرحاية مالو بوان مرنو حالي ورموحة سجر وروحة سالة شاكي لبدي قبر لبدي ويل لبدي عضي شاكي سنعي ما مقشين أيال ليه مرجفون ايك مقال لدو سيدي الروحين قلب يدو سيدي أقليين ايك ايك ها marka wa mal'uunin bulay ilaahay kuwa sida beenta abuuraya iyo kuwa sheegareenaya ruux haya magaalada wa mal'uunin mal'uun weeyaan wa naxariista ilaahay baa laga fogeey oo naxariista ilaahay wa wax lagu galay jannada wuxuu leeyahay rasuul sallallahu alayhi wasallam qofna amalki jannada geyn maayo qofna salaad soonka xajka waxa kan amalkaas lagu ma galay janno laakiin waxa lagu helayaa naxariista ilaahay naxariistiisa ilaahay geynaysa dadka jannada maxay yeelay naxariistiisa wax walba ba ka weyn naxariistii hadii laga fogaayo oo ibliiska maxaa wali uu san cadaab ugu san janno u galeen in ma taqaanan naxariistii ilaahay baa laga fogaayay waa ibliisu la'in baliya waxa marka loogu shaqeynayaa ibliiska marka walaalayaal waa wiilasheeni xaysadana dajiya idinka mas'uul ka ku ajraabsada cid walbo access u leh inuu u tago aadan ducale iyo amaama governor ali ilaahay ajir kaga raabsada إلهي أجر كجر هبصلا عدي وحقوري كرت عدي الله هذري كرت عدي مارك هاي وتجي كرتة وده تجي كرتانة هل كان إيمان يانة السكانة سلح وفي عينه واصلح ذات بينكم أيالي يري عملك والله وفي عواي لبو ولا لو إزجت سن إبليس وحكلري إن لا دح دحادية أو لا إصلاحية عز شرف إلهي نكوج ولينا يا ما يدين شيء يا بولي يا رسول صلى الله عليه وسلم سانكا أجر كيس وحكوين صلاة وحكوين صدقة وحكوين والله يا رب ومحكوين وحجر إصلاح ذات البين لبر وحوز قفسنا الإصلاح وردار سوى مهدين إنا دولالين إصلاح حسان عدوا البين إصلاح حسان يا سو ديار مهدين إلا ووح أجر إذنك ورن وحا وسعتان صلاة إنت محاوتو كان إسان محاوي ما دين مساجد وعدك محاولو يسان إسان كلال كان نفس الدين محاوتو وحب إستان سو أجر دون ما هذين والله عمل كان هدا هيسان الصلاة دعاء وحكوين أولي الرسول كان يدي الشيخ والله بو ولا لو إزقف سن إن لدح دح هذيو ها ولا لو كلوين لو الروح ومضحة لما مروا ذيا إن الإصلاح يعدي كري كرتا والله أجر كذا لما حساب كرو يعني لفضو ذي سنين ما يبدي هانا يعني لو دينين مد الله بعد والله بحد اسكيلين سوق هذا نايا نظافة مقالة قارسة والله على علي عد والبو بيع بتاع حنجة في غطاء شار ملك قدر تبعدي قشن كي ميال ذا الغطورة يا قفل بنتكان مدى فرح بدن تكان كي سحاق يا يلامي يا الغو حاق يا ماله مطار وضع أهبو سنرون كي بلغو قرى يا بيو مريين ايا بعيال كي قشن كي لغبو حنا يا عد قاضي سمالي عد يسو حلقان تي دون تين قادنا ويحشون يسا حيث ليه ده ادوك ودوكسي سارة كبع حميات لامي وحكي قاد قاضي كرتا
adigoo xogoo ganacsado oo hooday caloo loo ayaa dadku xogoo nacamlayaal badan ee gadaasha joogan reerka magac ku leh miyad wax meelaha ka qad qaadi karta waxaan idin sheegayaa amalka nadaafada horta acmaasha islaamka islaamku inay siiyo oo dhan mid walba mid kale waa ka weyn yahay mid walba kaliigi buu jannadii ku geynayaa saw ma ogidid ha ilaahay wuxuu leeyahay acmaasha hadii la yiraahdo sheygan waa cibaado waxaa la yiri falyatanaafas almutanaafisuun ha loo ordo wasaaricuu degdega fastabiquu lkhayraat u degdega acmaasha jannadu waa loo degdegaa waa loo degdegaa شرعه الله وغالي اك وحولي يا حبيب صلى الله عليه وسلم بينما رجل حديثك البخاري مسلم بينما رجل يمشي بطريق وجد غصن شوك على الطريق فاخرها فشكر الله له فغفر له نمبا ود السعودي وحو اركا جيت لكن جيدا دتكو كلهدان عقبت بين دتكو كتهي دتكو يلكا كما قد كران مر والبا وبال جدكي بو خيري markaasaa meeshuu husna shawkin uu meeshii kaark geeddii buu wuxuu sameeyey isagii wuu noqday wuu soo qaaday wuu gooyey kadibna wuu ka leexiyey jidkii ninkaa damiirkiisu waa qoyan yahay la socdo hamigiisu waa maxay janno ha markiiba eeg fashakara allaahu lahu faghafara lah ilaahay baa ku shukriyey ilaahay baa u mahad celiyey ilaahay baa dembigiisii dhaafay dab markiiba jannadii baa la geeyey muxuu ku galay geeddaa ayuu ku galay waa bukhaari muslim جنة كبود من مغلي جرتين إمسا قيد داك التلابسات إمسا كالليحاتي إمسا أنه إلهي أغورين قيد دا إنا جنة كوغالان لكن إن كان كفا إذيست ما أنت قيد داس كليا ما هاني قيد بدن بايال قدد بدن باك غدن عاقل فر بدن بايال لك حان فر بدن باو وددي ميل والبا مساجس أغوار هورتي سوحا كبوح وديابي سا سو وحي جنو يكل وقل لها إلهي سو نوجع إليها أوكزيون اليرا هذا أوكزيون أها boqolkiiba kontana la dhimay tukaamada marka la yiraahdo dharka waa loo kala ordaa laakiin maanta jannadii waa tana boqolkiiba konton maahane boqolkiiba boqol okasiyon fursad waaye hadda inaan inta ka bilowno mid kale eeg waa ku dhahaya laqad waa muslim lafdigan kale laqad ra'aytu rajulan yataqallabu fi ljannati fi shajaratin qatacaha min dhahri ariiq kaanat tu'di nnaas waxaan arkaa nin baan arkaa buu leeyahay raggii buu u sheekeynaya saxaabada wuu leeyahay nin baan arkaa ku gadgadoomaya jannadii ayaan arkaa allah oo xuuralciintii la gadgadoomayo raaxaysanay webiyadii ku cabayo afarta ahaa la duulayo shimbirihii dee wiilash u adeegayaan raaxaysanaya ayaan arkaa si walba sideedda janno ku raaxaysanay oo muxuu ugu raaxaysanaa muxuu ku galay fii shajaratin hal geed ah laba ma aha fii shajaratayni ma dhihin xabiib saasa hal ayaa kugu filno janno ku geynaysa geed ayuu ku galay qatacaha uu ka gooyey min dhahri ariiq jidka bartamihiisa laamiga bactaa loo qaaday xafaayataa loo qaaday god yaalay oo dadku iyo baabuurta ay ku dhiboonayeen buu daday oo uu carro ku shubay ha garasa qashi nadaafad buu ka shaqeeyey min dhahri ariiq oo qashinku maxay ahaayeen geeddu maxay ahayd kaanat tu'di nnaas dadka ayay dhibi jirtay ma muslimiinta maya wallaahi waa gaal iyo muslim bay dhibaysay jidkeenaan yuu dhibaa muslimiin keliya maya waa muslim iyo gaal ha haddii qashin aad ku aragtaan ka qaada bacda ka qaada kuwiinana bac geliya meel baa jirta loogu talagalay dhiga socodkaa u socotid meesha qashinka wallaahi tallaabo walba midna waxay reebaysaa ajirkaa dembigaagii bay dhaafay midna darajo kor kugu qaadaysaa waa shaqo shaqooyinkaasaa rabaa qaar baa intay qashinkii bacda ka soo qaadaan say jawaanka gabgabgabgabgab baafkii baalkii weynaa ku ridimayaane agtiisay ku tuuraayaan intuu ka soo qaaday guri meeshuu ku riday fiir waxbama aadan samaynin ha barke baalkiina waa eber agagaarkiisiina dustbinki waa eber agagaarkiisiina qashin baa buux uur lama mari karo waa dhibaato bak marka magaalada Garissa hadday qurxoonaatay ay u qurxoonaatay ha annaga noo qurxoonaatay waxaan dhaheena iyo ubadkeenna iyo hooyooyinkeen gabdheheen iyo ayaa ku raaxaysanaay allah idin barakeeyo nadaafadu kuma sii dheeraanay rasuulku wuxuu leeyay sal allahu calayhi wasalam ina almalaa'ikata tata'adaa mima yata'adaa minhu banu aadam malaa'igtu waxay dhibsataa oo ay nacdaa oo ay karaahiysataa wax walboo bini aadamku dhibsanayo bacdaa bannaanka taal ma dhibsanaysaa godkaa ma dhibsanaysaa laamigee meesha ku yaalla waxaad ogaataa intaad dhibsanaysad in ka badan malaa'igta ilaahay baa dhibsanaysa
That's why تاسوا سببته مرك الله قد يجي أجر يا أو ما ركت هاي إلهي وأبدي أجرك ها مرك الله يدم بركاته ودوين كان عن حاضر وحنقص وختم يا مرك وحال وجرى بشي شعبان وإذا ما نسى شعبان شعبان تكون مؤكسونا سببته أه بالكهر رئيسي أو بشي أهل شهر الحرم رجب هي بالبركيسان أو أه بشي رمضان أي أول حيسا وين ذي ذو أمه جي حبيب صلى الله عليه وسلم ونولين جري وسوم جري ما حد وسوم يسا وحان رباب ولاي هاي بشان بلاها كالوحي وقد وانت هاي كو يطوانك كالأعماش السنة كو أردن أيا إلهي لو كريلا وحان ربا عمل كيغا أنو صومن إن إلهي أو أركو يا له محمد بن عبد الله بالي صلى الله عليه وسلم ونسو من يهي الله أكبر الله بركة بضنا ساس أمولينا سو بشن أعماشين أو نمبا لكريلا يا أو إلهي لو بندقا يا لكن يا لغربا يا لبر روح يا لغربا يا مد إلهي نغمد بو وحالي يري وحال لو بندقا يا الله أعماش مسلمين تأو نن هل كسا لو بندقا يا إلا ذاتك إلهي الشريكي لي ماهنه سو قالوا بحذي أعماش وضع الله مفر يا محاوى سمد حتى يلج الجمل في سم الخياط إلا عبد الله لكن قيل وكان حمراء لي هذا أما حرق وين الدولة سكي مراكيب تلو حيرو عبد الله لكن قيل ومستحيل سو شيء قال إن عمل كيس سم الله مفر وحلو حيري شيء آن جرن سو إيغان المجران الله مفر لكن يانا يعني عمل كودا للقادين ودوني ذا مسلمين تأي مؤمنين تيانا راعينين سفر كيانا أو سر إلهي لآذيو أعماش لو جينيا يا كهرية قال أرقنيا يا كلو كهرية قد مسلمين أو مانت انت نلافدي مساجد ذا كهرية لا إله إلا الله محمد رسول الله كوان لو تعسيه سوماها إن عندهن إنا لله وإنا إليه راجعون ها إن لو تعسيه يواي ما قالك وقرب ديه قال يري قالك يا منافقين تا جهنمي إذي الكود وذقلايا لا وضع سؤال لوغا لكن ما أنت تتكلم مسلمين اللي شيغايا لا حرية قالنا أو كهرية سفرك مؤمنين تي إلهي كؤاذيان أو عماش وضع الله وقبان ديه واكوه والله ولا لا مسلمين أو لابتو وحيسو وحيسويا لابتو وحيسو وحيس حرش ويل كاغا محاد أذيق ولالك أو حناقسن تحك أبها محو ولالك أو حناقسن يه لابدين الجار كاغا محاد سو حناقسن تيين إذن كسدو كالي كوينا ميبيا إيقا إيقا إذن كان إذن لحد لياي محاد سو حناقسن تيين شن سنة طوان سنة واي إذن إسو لحد لين وحابا الدنيا الدنيا أردن ووحي يرلسع لكن الدنيا تضبض سمية تضبض للأردن إلهي محوكوية محوكو عبري رسولك عليه صلى الله عليه وسلم هدي الدنك أردن وتضوض السماء وحا كل حجر خير هذا يتضوض دل إيوحا خير هذا كل حجر انت أرد حيسا هدي إلهي أكتي جناح بعوضة قرب كنعو هدي وأردقمو قرب كنعو وانت صد هدو قرب كنع عليه كان لها قالك كمع بين الدنيا بيمع بين والله يحر لها سيد الجنة والله يحر دون كجنة وقالي أدونك هدو قالي ساس إيه قرب كان عهد أدونك لا كان لها قالك مع بين أدونك قالي ونقول لها وحون أقيم البطن لكن ميا إلهي قرب كان عوا كي كلير يه أذيك أدونه ميا لياقات هل هذا يويل كان يسوء إيه جيا أي الله هذا يا وأذيك عريسان الضوب نبا يودي دندت كي إيه لك إناد لحري رسالة حناقصنا والله يدل ما يلها يا أدونك ميا لياقات دعي الدوك يودونه قرب كان عمل يا دعي ووح كير صومها ووح عن وح بقى هين وحال يقول لي هي عفي وح كوين بده ليس هاي أبا بكر الله ظلمي مستح ويلك قبض عايشة ظلمي حديث الإفكي كغيب قات وشي قريي استقوح ما سمينين لكن مستح ابن أثاث قرابة أدرب وها أبو بكر رضي الله عنه مهاجرين مكة كلسوا هاجرين قري يكون ولا قبلنا وحوك رجلت وقبلني ولا شيء مركز عبد الله بن أبي بن سلول مركي قري بين أبورك وكو مانتو حقر قرية هو يرع قبلني رسولك عائشة ويزيني ستي حدث الإفكي واتقاناني نبي لحرني يا شي قريي مستحى كمدأها وكل نفتي ماما قشير ماما قشير ايجا كا واجس ولا شيء قري ما
مركي وحجري ما مكوي وكم النقضي والله إنان دب دب وحريرنين وحنا أسينين نرنا لو دقين يقبح يقبح بريو لكن إن لو عاويو دتك معها إن لو عاوي إبليس أو حق الله عيني إلهي بصلح سمينا يا وليعفو وليصفحوا ألا تحبون أن يغفر الله لكم بولي الله ها عفيانا ها سامحا سوء علي منك إله هو يدلمي حائف وقينتي سوى حبك كهلي ميسد قف مسلمات فوقي سي هاد عيري سحابة الدويو ظلمير أفكي سوء حكيري يا إن هاد فوقي سي إبليس وكال ميسد وحبك كهلي ميسد أبا بكر هذا اللي قدلمي فيكتم هذا لبنا سوء علي باليري ألا تحبون أن يغفر الله لكم ميادا ربن إن إلهي دبقا قاف الله يا ايدا ود انت ابا بكر و سعلي والله وحجر وحان جعلها انه اله دبيغي غدافو سو نقو يري سيدي او هيي سي كفي عم بقول دقمي جري ما انت انغا وين سو حناقسنا يديلكن هدي قبيل اهان نقط هدول اسحي حتو سياسه اهان هدي نقط جنا ستاد دحديده اسحق حقنيس معلمين تدحدود دخاتير تدحدود وروال اسقب قبصدي بشن واد اركيسان وجانس وفرصت والله دد بدن بان عمل كود سمد لو فرينين او تسومي دونا دمبغود لا دافينين انا ما دحاي الهي رسولك سا دحاي واد ود تقانن ايديلكين لكن وحرمنا انت بيجينا ما انت لا دافو ان عماشين وكرلو يلا ولا له اسكو قلبي نقضان ان نسعف النو وردير موتين ان نسعف النو افكن يادن كان و اسقومي سوشيال ميديا ندح قلي دد فاسقين وانا نو نحين سريق لهين دمير كودي ننتي الله سو نولاي يغ حتى عينينه الله سو نولاي دمير كود way fogaadeen ilaahay bay ka fogaadeen allah soo celiyo iblis bay garab u noqdeen oo xaridiisa galeen allah ka soo saaro quud bay ka raadsadaan inay naayib abuuraan quud bay ka raadsadaan inay dad kale geeyaan quud bay ka raadsadaan inay xoolaad sameeyaan quud bay ka raadsadaan inay xoolaad timaado qayliyeedo la qaxool kala tago quud bay ka raadinayaan waana xaraan ilaahay waxan ka bari xaraanta allah ka fogaayo حارنت الله كفوجيو قود إرزاق حلال الله سيو سوشيال ميديا قود حلال الله سيو إلهي إرزاق ضد هواسعيو حلال الله كواسعيو الله أبركيو هذا الكأي قريان وأي نهيان ويجد بنيان وشقاد وضبطهاي قيل وقال كت قال لي يري عذاب بيكو قال يعني إلهي أكبد باديو إلهي أكبد باديو النجا ميسع فيني ديار ما قلنا هاي إنا إلهي درتي ما أها شيخ كنياوي أهان ما أها هلو واركو إلهي درتي محايا لعفسكو وحان قربنا وحوين قفكي إلهي درتي شيء أصمي أما أغطق إلهي وحوه بالدلابة ليري وحكا خير بضن عفسكاس دنبقين إلو قهوبي أعماشينا اللو قاضو سديد جنادة إنا انتقنا ما انتهدان لمن أيان دونينا دكي هرو ويكوتقين ويقاتين مقاضنينا ميسعفينينا ميسعفينينا إلهي درتي ما سعفنا إلهي بينو كب داري أنت إلهي درتي ما أنت سعفنا إس قعمها إيت هاجا قعمها إيت هاجا يقول قبها المر كاميرا ذا قعمها المر خاتبين قونا يعني كو رجي محيلي الله دهي وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون قعمها وقعمها حضلي يقول رجي كاميرا ذا أنا يهيو هاي إن كل يقول رجي waxaan rabaa gacmahan haddo youtube keenay arkaan mar walbo ibliiska uu rabo inuu isku dhex diro inay arkaan gacantiyo taagan wartan waa tii ilaahay ka hadisiinay maalinka qiyaama maxay leedahay warso adiga maalinkii taagay ma aha oo walaalka caafiye uqda kala ugu qaadi kartaa iigu qabo kulli iigu qabo allah idin barakee waana idin duceynayaa waa idin duceynayaa salaadaan ka baxnay salaad kalena waa u soconaa casra cibaadeenu ku jirnaa ducada waa la aqbalayaa waan duceynayaa إلهي درتي ما يسوع في سن إلهي درتي ما يسوع في سن إلهي درتي قعمها موتاكتين ما حد وبناك مركا أبو حضان نقول ما يسان صوماها تنلقى من نقول أي صوماها وابلن إلهي أن لقل لي صوماها إيد جي قعمها الله إذا بركة إيد جي إيد جي إلهي وحان كبري قف والباء ولالك عفية إلهي درتي وعفية الله عفية إلهي ها عفية دبقي سال الله دافو دبقي سال الله دافو إلهي وحن كبري
إن دير بدع في سين إن دو بدع في سين إن تدمتين إن تنول بدع في سين نولشينه وناج الله كنا مايو نولشينه وناج الله كنا مايو قلب يجينا الله واسعيو إيمان حكمة الله يدك ربو حيو جعيل الله يدك ربو حيو حسيلوني دجان إن شاء الله يدنسيو إن تين دمت الله ونحرسته إن تين نول الله ندوره إن تحنوسنا الله عافيو إن تان جورس نجور حلال الله وسعلو إن تجورس تأو بدانا دلنا أو صالح الله سيو إن تينو جوكتنا الله إنه هجاجيو كو أنكو قوسنا الله إنه غيالو علاد الله نجبابيو علاد إلهي يومار تاي دجالد إلهي وحكبريه أمان الله نو بدل أبارت آرن الله نوغو بدلو إلهي أبارت آرن الله نوغو بدلو كلالك قبو الله نوغو بدلو عذر رضع عافمات الله نوغو بدلو إلهي كلا تقو وذي جرهي نوغو بدلو كلا فوقان شاه وذي جر الله نوغو بدلو جاجدا درك الله ينوب بدلو إلهي هاي نوب بركيه فتنت الله نقف فوقيه مشرق مغرب سدي أكل فوقيه الله نقف فوقيه إبليس فتنتي صنع الله نقف فوقيه كوه ذي جرى الله نقيه له كوه ذي جرى الله نقيه له كوه ذي جرى الدنيا آخر الله نقيه له خلال أنشاء إلهي الله نقوله له إلهي وحن قبر يدك هنا ما ذا حذاء إلا ورك الله كلا قاضي إلهي وحن كبر يا قلب جود الله يسكسو أديو قلبي يضوض الله سؤاديو إلهي قلبي يضوض هاي سكينو أو إلهي ونقوض هاي تصو ونقوض الله سنتصو كوو اسو ماركا رشد قوضي أصو نقضو أو إسقعان قاضا نبنا يكن نقضو إسلون كذا قلبي قفك لي الله كيالو كوو ذي جرى الله كيالو حل بيقاذين حل كان إلا كالتاقة معها إن اسكو خلافه معها إبليس كفا إذي سنية كوو حلكي يو ذي جركي أي أقاذين نارتك مريم كوو كصوبح الله كيالو إلهي ووالالي والالنمد وضع الله تصو والالنمد وضع الله تصو وهل قبيل مسلم بالي رهداي مسلم نمد الله تصو حق يدينك قلت الله كيالو إذا كان مسلم بيننا هاي هل قبيل بيننا هاي كو مسلم نمد سوء حريري الله نغيالو كو مسلم نمد كذب الله نغيالو كو قعمه ذي أفكو ذا لين نبت قال الله نغيالو مقالد وكل شيء الله نو قبوجيو مقالد الله نو قبوجيو مقالد الله نو قبوجيو إلهي مقالد دقنا شهد هوينيو أما كيد إلهي هاي نوصغو إلهي ويلشين أور دن ووض جعل هاي إلهي وناقه كسو توسيو دين تودي الله أسعليو إسلامك الله كريالو خير إيو بركان دين دافي إلهي وحاك بري أدونك ولا ببري ولا قد تقيا إلهي أدونك نقام التكسيو إلا إسغر رالي نقام نقضى ماهنه إسغر رالي نقام جنة الفردوس حدين أدونك قد مع الحبيب كوي لقلا الله نقيالو أستودعكم الله الذي لا تضيع ودائعه والسلام عليكم ورحمة الله أنها لي عفيو وانقي ليها لي عفيو حدان وحقل ديها لقرها لي هذا وحي آخر دي إبليس أي كيما دين إي نفس الدايدة معها وحي إلهي يا رسول كيس حقيس كيما دين ولكيني بقى يعني قنا ولكيني بقى نهي هل لي عفيو هل لي عفيو وركي يقر سوشن ميديو يلق اللعين يلق اللعين يلق اللعين خير بره وإي وذجر الله يدي بركة آد بني دي سلام يا آد بني دي سلام يا السلام عليكم ورحمة الله الله يدي بركة الله يدي بركة الله يبارك فيك الله يبارك فيك الله يبارك فيك